و درود به پایان درسی دیگری آموزشی و تجربوی اداره کنی محرک های اسینخرونی قید کردن به مورد است که درس سیوم است و این درس با نام راه اندازی محرک اسینخرونی سه فازه به صورت دویم و خود نگاه دارنده که ما درس گذشته قید کرده بودیم و با علاوه اداره کنی از دو و زیاده محل. سراول نظریه یعنی تئوریای خودی همین سخema به شکل زایل است که در بعض موارد برای اداره کنی یک محرک به ما لازم می شود که ما او را از دو و زیاده محل اداره کنیم و به خاطر همین نقطه، به خاطر همین مقصد ما یک سخema ساده ترین طراحی کردگیم و اون را میخوایم به طور مکمل هم به طریق نقشوی و هم به طریق تجربوی و سیمولیاسیا دیده برایم. سراول نقشه مثل پیشتره همون یک محرک اسینخرونی است که با زنجیر قدرتی مثل پیشتره طراحی شده است و تنها تغییرات کلی که در اینجا با وجود آمده است در زنجیر فرمان است. و اینجا باید قید کنیم که در این سخema برای وصل قطع خود همون یک محرک ما از دو محل استفاده کردگیم. فرض کنیم یک محلی در یک موقع معین دور از خود محرک و دوم محل هم در موقع دیگری، محل یک و محل دو. و در نقشه باید قید کنیم که استوپ AC01 AC02 اینا هر دو شستی قطع هستند، تگمه قطع هستند که یک تاز در یک محل و دیگری در محل دیگری است. و اینچنین باز ما داریم AC11 AC12 و AC11 تگمه وصل که در دو محل جای گیرند. یعنی ما میتونیم همین محرک را از محل یکم وصل قطع و از محل دوم هم وصل قطعش انجام دهیم. در اینجا یگانه چیزی که علاوه شده است این یک تگمه دیگری قطع و یک تگمه دیگری وصل است و باقی مانده خود همون نقشه با نقشه گذشته یگان فرقیت کامل وجود نداره. و به شکل سیمولیاسیا سراول در نرم افزار کدی سیمولیشن ما یک بار دیگر ایرا مکمل میکنیم. اول دیده میبریم به چی شکل کار میکنه. زنجیر قدرت منبع تغذیه را تامین میکنیم و این زنجیر فرمان، یعنی من محرک از محل یکم سراول از محل یکم راه اندازی میکنم، یعنی با اصولی با صورتی نگاه دارنده حالت خشن نگاه داشت و از محل یکم باز قطع میکنم. محرک ما قطع شد و از محل دیوم راه اندازی میکنم و از محل دیوم قطع میکنم و برعکس از محل یکم راه اندازی میکنم و از محل دیوم قطع میکنم، یکی از محل دیوم راه اندازی میکنیم و از محل یکم قطع میکنیم. یعنی مقصد از همین نقشه، مقصد از همین لایحه تنها وصل قطع محرک از محل‌های گوناگون است. باید قید کنیم که تنها برای دو محل نیست و ما میتونیم محل‌های گوناگون، محل‌های مختلف دو و زیاده سه چهار چند محلی که با همون رفتی کار ما طلب کرده میشود علاوه کنیم و محرک ما اداره کنیم. و گاه در خود صنعت باشد بعضا موردها فرض کردیم یک اپراتور استفاده برنده همون تجهیزات در جای استفاده برای یک کلید تگمه وصل قطع دارد که برای همون تجهیزات راه اندازی میکند و اینچنین باز یک تگمه دیگر در نزدیکی در یا که در یکون موقع دیگر وجود دارد که همون تجهیزات از اون موقع ما وصل و قطع کرده میتونیم. و برای قطع اون باشد کلیدهای اضطراری امرجنسی نیز علاوه شده میتواند.
این بود قسمی نقشوی، قسمی نظریوی و میگذاریم با قسمی تجربوی. ما سر اول مثل درسی گذشته سر میکنیم از زنجیری قدرتی، از منبع سه فازه. منبع سه فازه را تامین میکنیم. رنگ برنگ باز قابل ازی که منبع سه فازه ما منبع اصلی نبود، ما درسای گذشته قید کردیم و منبع ایدئالی تخیلی است و اما اجرا کنی سیمکشیش مثل حقیقی است و از همون نقشه از سیمکشی حقیقی یگون تفاوت ندارد. تنها ما در اینجا بر جای محرک یک چراغ اشاره‌ای را، ایندیکاتوری را استفاده بردگیم، یعنی L1 L2 و بهترش طبق نقشه کار کنیم. باز رقم گذاری را انجام دهیم. L1 L2 L3 T1 T2 T3 L1 کانتاکتور L2 L3 T1 T2 T3. از برآمدی کلیت وصل قطع آمد با درآمدی کانتاکتور، درآمدی تیغه های قدرتی. تیغه های قدرتی قسمت انجام شد. سیمکشیش و از برآمدی کانتاکتور طبق نقشه با محرک و ما محرک نداریم و دو نقطه استفاده میکنیم برای چراغ، برای روشن شدن چراغ. بهتره رنگ برنگ سیمکشی را انجام دهیم. و بالاخره استعمال کننده یعنی محرک با رنگ‌های سیاه و اگر در نقشه اگر معین باشد که در نوارهای ویدیویی که در اینجا یک ترانسفورماتور دیگر وجود دارد و برای کسایی که یکم مشکلی در این سخیمه کشیده ایستادن باید قید کنیم که ترانسفورماتور به خاطر همین خیلی چراغ است که منبع تغذیه این چراغ ما در اینجا میتونیم ببینیم که 24 ولت تغییر یابنده است. متاسفانه ما چراغ‌های 220 ولت نداشتیم و از همین جهت ما تقریبا از قسم قدرتی همین مدارمون 24 ولت تغییر یابنده را عبور میدیم و چراغ گیرون میکنیم. به خاطر نتیجه و حاضر رو میبینیم تقریبا
سرخ متاسفانه جابجا میکنیم. و در قسم مدار زنجیر قدرتی در کل نقشه هایی که ما تو این روز طراحی کردیم یگان تغییرات های کلی با وجود نآمده است. قسم زنجیر قدرتی سیمکشیش کاملا انجام شد و ما آغاز میکنیم از زنجیر فرمان. مثل گذشته سراول از محافظک، از برآمد محافظ، یعنی از محافظ برآمد با رقم های 2 و 11 ما رقم گذاری میکنیم. رقمی 2 و 11 یعنی از برآمد فاز آمد بعدی محافظه با رقم 2 با تیغه بسته استوب بسته که باشد رنگی سرخ انسی با درآمدی یعنی رقم 1 استوپی محلی یکم ما استوپی محلی یکم طبق نقشه از استوپی محلی یکم برآمد با استوپی محلی دوم یعنی پای در پای استوپی ما پای در پای انجام میشه. رقم 2 با 1 یعنی باز از اینجا از 12 داریم طبق نقشه با 21 یعنی برآمد از برآمد استوپ دوسته اومد با استوپی محلی دیم بعد درآمد استوپی محلی دیم یعنی متاسفانه ما یک شسته دیگری استارت استوپ نداریم و تقریبا همین کانتاکتور استفاده کردیم که خودی همون وظیفه را کاملا اجرا میکنن. و از برآمد استوپ قطع دیوم اومد ما مثل درس گذشته گفتیم که ما اساسا نقشه را از روی مسیرها جابجایی میکنیم که در اینجا سه تا مسیر واقع است. مسیر یکم، مسیر دوم و مسیر سوم. ما مسیر یکم سر اول انجام میدیم. مسیر یکم اومد با استارتی محلی یکم یعنی از استوپی محلی یکم محلی دوم برآمد از 22 برآمد با رقم 13 استارتی محلی یکم 13 یعنی از این برآمد استوپ برآمد اومد
ба старти маҳалли якум. Контакти тиғаи бози маҳалли якум. Ба даромадаш рақами 3. ва инчунин боз аз тибқи нақша аз баромади старти маҳалли якум омад ба симпечи контактор аи як. Як мо масири якума иҷро карда истодем. Яъне аз рақами 14 омад ба аи як. Аи як. Яъне баромад. мо тадриҷан симкашиша анҷом медиҳем. Яъне аз 14 омад ба аи як. Аи яки контактор. масири якум комилан анҷом шуд ва мо омадем ба масири дуюм ки блокконтакт ё контакти ёрирасон барои нигоҳ доштани ҳолати васли контактор буд. Дар дарси гузашта мо гуфтем мувозӣ аст бо шасти васл, бо тугмаи васли мо мувозист. яъне аз рақами 13 ҳамин шасти васл мо маҳалли якумда иҷро мекардем. маҳалли якума иҷро мекардем ва аз ин омад ба 13 тиғаи боз. рақамгузориро анҷом медиҳем. бо рақамҳои 13 ба 13 яъне даромади старти маҳалли якум ба даромади тиғаи ёрирасони кушодаи контактор. яъне ин 13 даромад. ба даромади тиғаи боз 13. яъне ба 13. хуб аз баромади 14 ба 14 тиғаи бози тугмаи васли маҳалли якум. мо дар дарси гузашта гуфтем ки бо назардошти он ки ҳамин ноқил ба аи як наздик аст мо метавонем ки васлҳо дар ин нуқта анҷом диҳем, чунки сохтори ин контакт дар наздикии симпеч аст ва ягон тағйирот дар нақшаи мо ворид намекунад. яъне ҳамин 14 мо бояд ба 14 баромади тиғаи боз зишасти пайваст кунем, аммо мо ба аи як баргашта пайваст мекунем. ягон фарқият пайдо намешавад. ва ин 14 омад ба аи як. тибқи нақша
мо бояд ноқила дар баромади шасти старт пайваст кунем. Аммо мо мебинем ки худи ҳамин ноқил омада ба як васл шудааст ва ин ягон фарқият надорад ки агар ҳар динёро мо дар як иттисолшонро анҷом диҳем. масири дуюм низ тибқи нақша комилан анҷом шуд ва монд қисми масири сеюм ки шастии васли маҳалли дуюм аст. шастии васли маҳалли дуюм ва ин 13 аз топи маҳалли дуюм омад ба 13 ин қисмат аз ҷош бекор шуд. мо баргашта васл мекунем. ва масири сеюми мо аз даромади теғаи шасти старти якум ба даромади шасти старти дуюм ва аз баромади шасти старти якум ба баромади шасти старти дуюм, яъне ҳамин шасти старти якума ба дуюм мо мувозӣ мекунем. дута ноқили дигар лозим дорем барои мувозӣ кардан. рақамгузоришро анҷом медиҳем. 13 тибқи нақша ба 23 ва 14 бошад ба 24. даромад ба даромад, баромад ба баромад 24. яъне даромади маҳалли дуюм 23. рақами даромади маҳалли дуюм 13 23 ба 13 23 ба 13, яъне 13 мо тибқи нақшам агар бинем аллакай 3 ноқил шуд. 3 ноқил шуд. سیزده یکم это 13 و سیوم نیست ما باید جوکید
Raqam 11 Josh bekor şuraya است şu bora و موند برآمدی وصل یکم با دیم 14 24 با 14 نه دوم محل دوم برآمدش 24 24 با برآمد با 14 14 با 14